السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک، سرت پہ سارے یوٹیوب چینل جڳہ دا منڈا۔ جنہیں جنہیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں تے مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ سنگت، موسم خوشگوار ہے پیا، بارش آئی ہے، ویدر رپورٹ تے چیک کرو، پاݨی تہاکوں ݙسیندا پیا ہوسی کہ کتنا خوشگوار موسم ہے پیا۔ اتھے تساں نظر گھماؤ تو تہاکوں ݙینہہ دے جیڑھے اثرات ہن نا، او کتھوں نظر نہ آسن، سارے بدل ہی بدل ہن پئے۔ اساں سنگت وت ریڈی تھئے کھڑے ہیں تے محنت کریندے ودے ہیں، اللہ خیر کریسی۔ نکلدے پئے ہیں اپݨی منزل دی طرف۔ دعا کرو کہ فتح تھیوے جس کم واسطے ویندے پئے ہیں۔ ونڄݨا تاں صبح 9 وڄے ہی، لیکن بارش آ ڳئی ہے۔ ویسے ونڄݨا وی کار تے، لیکن بارش آ ڳئی ہے۔ فاروق بھائی انہاں کوں ٹائم ݙتا ہویا ہے، لیکن او لیٹ اٹھن تے اساں وی انہاں دے پاروں لیٹ تھی ڳئے ہیں۔ خیر ہے، نکلدے ہیں، کتھاں ویندے پئے ہیں، کس پاروں ویندے پئے ہیں، اے تہاݙے لڳا شیئر کر ݙیسوں۔ سنگت، اساں کوئی تقریباً 3 وڄے دے پھردے ودے ہیں، ٹھیک ہے۔ تے واٹس ایپ میݙے بھائی دے لوکیشناں کھلیاں پئین، ٹائم تھیندا پیا 6 وڄ کے 22 منٹ دا، ٹھیک ہے۔ اساں کوئی چار پنج چیزاں ݙیکھ چکے ہیں، کجھ سمجھ اچ آندیاں ہن، کجھ نہیں آندیاں، باقی ودے ہیں حالے۔ زیبی پچھوں ٻہہ ٻہہ کے تھک ڳئے، فل بے ہوش ودے۔ نال ساݙے فاروق ہے پیا، کلٹس گݙی ساݙے کول ہے پئی، نواں ماڈل، 19 ماڈل، 23 لکھ روپے دی سیل کرݨی ہے، گھنݨی ہووے تاں ݙسائے۔ تے باقی وت کوئی صورت حال بݨدی ہے تاں تہاݙے نال شیئر کرینے ہیں انشاءاللہ۔ سنگت، اساں آئے ہیں میلے تے، اس گݙی تے اُتے ہے نا، گݙی اپݨی ݙیکھݨ واسطے۔ اے رش ݙیہدے پئے وے۔ اے اساں حالے آ کے گݙی کھڑائی ہے تے اتھاں رش پئے ڳئے۔ انہاں کوں لڳدا پیا کہ اساں شاید ویچݨ والے آئے ودے ہیں۔ تے اساں وی انہاں کوں آکھ ݙتا ہے، ہاں، ویچݨی ہے، کھڑی ہوئی ݙیکھو۔ او اتنا رش پئے ڳیا، ٻنہاں ساریاں گݙیاں کوں چھوڑ کے۔ میکوں نہیں سمجھ آندی پئی کہ اس گݙی دے وچ ایجھی کیا خاصیت ہے بھئی سارے ٻئیاں گݙیاں چھوڑ کے تے اس گݙی کوں ݙیکھݨ پئے ڳئے۔ خیر، ݙیہدے کھڑن کہیں دی ڈیل بݨدی ہے تاں بݨا گھنسوں، اگر وارے دے حساب کوں کجھ بچدے پئے ہوسوں تاں ہک ونڄݨ ݙیسوں، ولا اساں ٻئی چا گھنسوں۔ تے سارے مقصد دی گݙی ولا اتھاں کھڑی کائنی، یا اساں لیٹ آئے ہیں یا وت اڄ آئیاں کونا ہوسن، باقی اللہ خیر کرے۔ زیبی سامݨے ڳیا ودے پاݨی پیوݨ، او پاݨی پی گھنے، ولا اساں نکلدے ہیں اتھاں۔ جان چھڑائی ودیاں، اساں کل سڄݨاں۔